گسٽا ضلعي شڪارپور جي صدر سيد راشد حسين شاهه جي اڳواڻي ۾ شڪارپور کان سرڪاري اسڪولن ۾ ٻار پڙهايو سنڌ بچايو جي سري هيٺ جاڳرتا ريلي ڪڍي وئي. ريلي خانپور پهتي جتي گسٽا خانپور جي تعلقي خانپور صدر حافظ سليم آرائين جي اڳواڻي ۾ سوين استادن مجلس وحدت المسلمين ضلعي سيڪريٽري جنرل ۽ ٽائون ڪميٽي جي چونڊيل councillor Asghar Ali Sethar, P P city صدر محسن سيٺار، بدرالدين ٻوڙو، چوڌري محمد يعقوب آرائين، پيپلز يوٿ سينيئر نائب صدر بهادر علي ٻوڙو، پيرا ميڊيڪل اڳواڻ شمس الحق ابڙو، ٽائون ڪميٽي خانپور جي ٽائون جي چونڊيل councillor Ali Murad Sethar, J U I اڳواڻن مولوي عنايت الله بروهي، سيف الرحمان آرائين، فقير نديم بلوچ سميت شهر واسين وڏي انگ ۾ ريلي ۾ شرڪاء مٿان گلن جي ورکا ڪئي. تعليم پرايو سنڌ بچايو جي نعريبازي ڪندا رهيا. ان موقعي تي مجلس وحدت المسلمين جي سيڪريٽري جنرل اصغر علي سيٺار ۽ ٻين شهرين جو چوڻ هو ته گسٽا پاران نڪرندڙ تعليمي جاڳرتا ريلي جي آجيان ڪيون ٿا، هر وقت تعليم جي ترقي جي لاء ساٿ جاري رهندو. بند پيل اسڪول کولرائي تعليم عام ڪئي وڃي. تعلقي خانپور جي گسٽا صدر حافظ سليم آرائين، ضلعي شڪارپور جي صدر سيد راشد حسين شاهه صحافين سان ڳالهائيندي چيو ته تعليم جاڳرتا ريلي ويڪيشن جي ڏينهن ۾ رکي وئي آهي جيئن تعليم متاثر نه ٿئي. گسٽا هميشه سنڌ ۾ تعليم جي واڌاري لاء ڪردار ادا ڪيو آهي ۽ ڪندي رهندي. اڄ جو دور مقابلي جو دور آهي، اسان چاهيون ٿا ته سنڌ جي تعليم جو معيار تمام بهتر ٿئي جيئن سنڌ جا نوجوان مقابلي جي هن دور ۾ ڪاميابيون ماڻي اڳتي وڌي سگهن. استاد اسڪول ۾ وڃن ٿا پر پٺتي پيل علائقن ۾ اسڪولن ۾ حاضري گهٽ رهي ٿي، اسان ان جي لاء جاڳرتا ريلي ڪڍي آهي ته اسڪولن ۾ پنهنجي ٻارن جي حاضري يقيني بڻائين. ۽ پنهنجي اسڪولن ۾ وڃي مالڪي ڪندي استادن جي ڪارڪردگي ۽ پنهنجي ٻارن جي ڪارڪردگي تي نظر رکن جيئن اسان جا ٻار به تعليم ۾ پٺتي نه رهن ۽ دنيا سان گڏوگڏ سنڌ جي تعليم به مثالي بڻجي سگهي. Report, Khanpur news team.